دهرال تشين عصرت حدن زعابي بهراو حدقا خقات مخانون بزغانين سلسة هاجرات وزعواج حدقات أو يجلو بزعباز ملكت كنرينا جاكازي بريطانيا إسرائيل زسن بدأ وسانة وسينا الله بزعباز ملكتون كنرينا ميستر قدات وصا إسرائيل ون بزعبازي قبر مرزي بلولو انتاي مسل زبل كنرينا جاكازي إيرتران تليانن زاتو حدش مع زملكتن من قس تشاينان هزب تشاينا زاتو حدش قالن زملكت كالي حسر زبول حبريتات كنرينا سامودات هم سيسنحو لايك مقبار جمروا let's go سز قاسنا مجمر حبريتا إيرتران إيطاليان كتباو سمع عبس مراختي منزبليو إزي تمالي 29 حملة 2025 أب ساعات قدم غطري بريزيدنت إسياس أفوركي ميستر فرانشيسكو لولو برغيدا ميستر حرشان وحسنة مقبن أقرابن كومون ميستري إدموندو سريالي مكتل ميستري قداتو تسان أهقراو متحقازن زي تمرحل أوخ إيطاليا أب بيت منقس دندن تقبيلوا زراري بلو اتركب كما أكال نايتي ببوانو غكاير زي سانحة أب معباي كلتا أو شركنات زاتوكورا بفلاي دما أب زحلف عمتات أب لكاتيت 2024 أب إيطاليا أب مونغو بريزيدنت إسياسن كومون جورجيا ميلونن زي تبصح السمع ما قد سألتا غوينو بچبوطن قبراونا قبابن متحبار زما أكليو بريزيدنت إسياسن لوخ إيطاليان كلتين هاجرات أب استفرالي عودتات ساعاتن عدنا تحت قرصن لمعاتن سنعان حرشان هافت بحرن توريزمن بهالن سبورتن لمعاتن سباو رأس مالن كتباو متحبارن فاينانسن كسامع معاد حرمزتين أب زوباو سلام دحنتن مرقانون بحبار كسرحو 5 سامعو تقليص له لوخ إيطاليا دحر ركب مس بريزيدنت إسياس أفوركي إيرتران ريبابليك إيطاليان حبراو قطباو ركب كايدا زحجز بأتو نصر الدين محمدن ميستر نجرين إندسترين إيرترا كومون ميستر إدموندو سريالي مكتل ميستر قداتو تسايا هقراو متحجازن إيطاليان كوكيلن وعلكم مزخة تمام ميستر زينا إيرترا قليص له نبقى حبريتا بريطانيا أسر فرنسا ختصعب كم تخيل زي قالت قدايم مستر بريطانيا زملكتيو زغاني قدايم مستر بريطانيا كير ستارمر من إسرائيل نتي أبقى زلو زحزن كونتات كون سقوم توسيدو دو كم زبل انت زيجيرو أب مسكرم أب زقبر آخبا ودو حبرات هاجرات نفلست إن كم هاجر أفلت أخبا خم زغوني قاليس زلو كم تفلت أب زحلف وحدات معتات بريزيدنت فرنسا إيمانويل ماكرون نفلست إن كم هاجر أفلت أخم زهبا قاليس نيرو زغاني كاب جي 7 كابتن قرشو عتا هاجرات نمجمر أجزي نفلستين كم هاجر أفلتو تهبازلا فرنسا تبايلو تجلس نيرو مالتيو قدايم مستر بريطانيا كير ستارمر ون نزي تتصنبيرو لوس لزي كاب جي 7 كاليت هاجر نفلستين كم هاجر أفلتو تهبا هاجر تكونيا بريطانيا مالتيو مسالي مستر قداتو إسرائيل تي أبل إسرائيل زي تزابع وفري هاجراو صاطي زبلو وفري كم زت حساسو بو جلس له مستر قداتو تساي جدون سائر نتي زي تزابع وفري زبلو عالم لخو صاطي أبل إسرائيل بمخنان توفرين حماس حيل كم زهبن سر سيميناوان نداد خمزو سخن نهاجراو دحنة إسرائيل كاني أب حدقة خمزوتون أتنكي قلو أبتي زرب تقصيدو مبال زحتيلو أبزلو وان هاجرنة فلسطين زوجوزكوزو هاجراو وفري مكل قالون بفلاي كابتن مشارقة إسرائيل بمقانون كم زحزنون قليتلو كونتات وشمت كازا هاجراوي متصرايا بزكايدو زلوان ميستر قداتو تاي جدون سائر تمال نجوها بذهبوا مجلسي مرجع إسرائيل زي نغنغن دحنة تهاجر زقدم مخانو بمتنبه نايدق زقطي زنبوع طرح زي كونس حدا جنياوني بمبال قريت له أتمنيستر وسيخو حدا نتصرك خون زلوا نجر كابزون تقصدون مبال جهوتات مفتحن زي كاير زلوا وسنت نتبتات كم زياتهم عينة هاجروا زقطات درو نحماس مرجسي وخطر رجيرو مالو قبلنا عالم لخوان غازيتنياتا بذهبوا غازيتاو مجلسي حبيرو له إزي زقطزي نسم مع مقراص تقصن مفتح جهوتاتن بقطع يدخمو خمزلون قليس له نبكل حبريتا تشاينا ولد قلعو $500 حجز كتب مخانا قلعات يازب الحبريتايو أب تشاينا نزركب ولدي نفس وكف تحت 3 عامات علميهم حسانات أب عامت 3600 يوهان ويكاني $500 يوهابهم كم زلوا يا قليس أزلا زدما منقستين مجمرة جزي بدرجة هاجر زهوب حجز نمتن وليدا بتشاينا نمعباي مخاني وقليس زلوا جزاء سلفي كومينيست بارتي كدم 10 عامتات نتي أكاتعي بوليسي زنبرة حد قلعة رايز بالحقي كاب سر زون دحرون انتخونه متن وليد تهاجر إن نكي خيط أني حلو نزن من محياش زي على موتن وليدا بوشت 3 عامات كسب 10 مليون صدر بيت كلعون معبايز حجز وصايتات نمشفان حجز كم زهب منقستو مع كنزينا حبيرو له تخليتي زعبيت كطبعا عالمنا زغونة تشاينا نتي إننا نكيز غيزلو ديموغرافيكا وغلولاو نمفتح حب تقبرو زلا تعري سبات زيادة غلعو نخولدو نمتبع حب ملا تشاينا حجز كتب تفتن كم زلا يتقليز زلو تسفح زبلوت إن وليد نحد قلعاق 17,800 يوهان كوهابويو إزي بوليسي كاب مجمرانا إذا عمز جميرو أب قبر خوع المخانيو منقس تشاينا حبير زلو
ኣብ ቻይና ዝመደበሩ ዩሃ ኢንስቲትዩት ምርምር ናይ ብዙሕ ህዝቢ መጽናዕቲ ዘካይድ እቲ ሃገር ኣብ ዓለም ካብተን ዝኸበራ ሃገራት ወይ ካኒ ቆልዓ ንኽትዕቢ ዝኸበራ ምዃና እዩ ገሊጹ ዘሎ። እቲ መጽናዕቲ ኣብ ቻይና ንሓደ ቆልዓ ክሳብ 17 ዓመት ዝበጽሕ ማእከላይ ገምጋም $75,000 $75,700 ከም ዝተውጸሉ እዩ ገሚቱ ዘሎ። ብዙሕ ህዝቢ ቻይና ኣብ 2024 ንሳልሳይ ተኸታታሊ ዓመት ከም ዝነከየን እዩ ተገሊጹ ዘሎ። ኣብ 2024 ዓመተ ምህረት ቻይና ዝተወሉ ዕሸላት 9.54 ሚልዮን ከም ዝነበሩን ኣገራዊ ቤት ጽሕፈት ስታትስቲክስ ኣፍሊጡ ኣሎ። ካብ 1.4 ቢልዮን ህዝቢ እቲ ሃገር እቲ ዝበዝሐ ህዝቢ ዕድመ ከም ዝደፍአን ወይ ዕድመ ኣብ ምድፋእ ከም ዝርከብን እዚ ድማ ዴሞግራፊካዊ ስክፍታታት ቤጂንግ ዝያዳ ክውስኽ ገይርዎ ኣሎ። ናብ ከልሕ ብሪታ ምብራቃዊ ሓውስ ደሴት ካምቻትካ ሩስያ ዘጋጠመ 8.8 ሬክተር ዝዓቆኑ ምንቅጥቃጥ ምድሪ ኣብ መላእ ፓስፊክ ውቅያኖስ መጠንቀቕታ ሱናሚ ተዋሂቡሎ። እዚ ኻኒ ኣብ ጃፓን ሃዋይ ገለ ክፋላት ምብራቃዊ ገማግም ኣሜሪካን ካብቲ ቦታ ክርሕቁ ይሕበር ኣሎ። እቲ 8.8 ዝዓቆኑ ምንቅጥቃጥ ምድሪ ኣብ ምብራቕ ሩስያ ዘጋጠመ ኮይኑ ሓያሎ ቀለልቲ መጉዳእትን ሰፊሕ ዕልቕልቕን ኣጋጢሙሎ። ኣብ ሓውስ ደሴት ካምቻትካ ሩስያ 3-4 ሜትሮ ዝበጽሕ ማዕበል ሱናሚ ክርአ እንከሎ ኣብ ሰሜን ጃፓን ሆካይዶ ኣብ ትርከብ ከተማ 30 ሴንቲሜትር ወይ 12 ኢንች ዝዓቆኑ ማዕበል ከም ዘጋጠመውን ተገሊጹ ኣሎ። ኣማሓዳሪ ሆዋይ ጆ ስክሪን ሰባት ትእዛዝ ክሰምዑን ህድእ ኢሎም ክጸንሑን ክእዝዙን ከለዉ ፕረዚደንት ኣሜሪካ ዶናልድ ትራምፕ ድማ ኣሜሪካ መጠንቀቕታ ሱናሚ ሂባላ ኣብ ጥንቃቄ ክጸንሑን ሓቢሮም ኣለዉ። ኣብ ገለ ክፋላት ቻይና፣ ፊሊፒንስ፣ ኢንዶኔዥያ፣ ጎማ፣ ፔሩን ኣብ ወሰናስን ኤኳዶርን ዝርከባ ደሴታት ጋላፓጎስን እውን ዝተፈላለዩ ደረጃታት ዘለዎ መጠንቀቕታ ሱናሚ ተዋሂቦም ኣለዉ። ናብ ከልሕ ብሪታ ትማሊ ኣብ ኢትዮጵያ ራያ ኣላማጣ ኣብ ልዕሊ ሓደ ሰሎሞን ኣያሌው ዝተባሃለ ነጋዳይ ዘጋጠመ ናይ ቦምባ መጥቃዕቲ ዝምልከት እዩ። ኣብ ራያ ኣላማጣ ዕጡቓት ናብ እንዳ ሰሎሞን ኣያሌው ዝተባሃለ ነጋዳይ ብምኻድ ተኽሲ ብምኽፋት ከምኡውን ቦምባ ናብ ስድራ ቤቱ ብምድርባይ ጓል 17 ዓመት ጓሉን ጓል 7 ዓመት ወዱን ብምቕታል ሰሎሞን ኣያሌው ከምኡውን በዓልቲ ቤቱ ኻኒ ብሓያል ከም ዝቆሰሉን ናብ መቐለ ሆስፒታል ሪፈር ከም ዝተባሃሉን እዩ ተገሊጹ ዘሎ። ተፈጺሙ ዘሎ ኣብ ሓደ ስድራ ቤት እዩ። ትማሊ ንለማዓንቲ ዘውግህ ሰዓት 7 እዩ ኩነታቱ ኣጋጢሙ። ኣብ ናይ ኣይተ ሰለሞን ኣያሌው ገዛ ዕጡቓት ከይዶም ገሊኦም ዘሊሎም ኣትዮም ነቲ ገዛቲ ብሓንደበት ብጥይትን ብገለታትን ዝጀመርዎ ማለት እዩ። ኣይተ ሰለሞን ኣያሌው ነጋዳይን ኢንቨስተር እውን ስለ ዝኾነ ከምቲ ካልእ ዘሎ ነጋዳይን ኢንቨስተርን ዓርሱን ከባቢኡ መሐለዊ ናይ ግለ ዕጥቂ ኣለዎ እዩ። ሰዓት 7 ዝመፀካ ያው ዕጥቂ ሒዙ እንዳተኮሰ ዝመፀካ ኣትሊስት ወይ ከጥፈአካ እዩ ወይ ዝኾነ ነገር ክገብረካ ስለ ዝኾነ ኣትሊስት ዝሓዞ ብረት እውን ዓርሱ ክከላኸል ናይ ብፁሕ ንርችት እዩ ገይሩ። ከም ኣጋጣሚ ኮይኑ እቲ ኣብቲ ከተማ ዘሎ ሓይልታት ዝወፅሐሉ የለን። ፌደራል ፖሊስ ኣሎ እዩ፣ መከላከያ ኣሎ እዩ፣ TDF እውን ኣሎ እዩ፣ ፖሊስ እውን ኣሎ ናይቲ ከተማ፣ ከምኡውን ሚሊሻ ናይቲ ከተማ እውን ኣለዉ እዮም። ካብዚኦም ብምሉኡ ዝወፅሐሉ የለን። ርሑቕ እውን ከይኸውን ኣብ ገገሊኡ ዘሎ ካምፕታት ብጣዕሚ ቀረባ እዩ። 30 ደቂቃ ዝኣክል እዩ ከምኡ ዓይነት ነገራት ተፈጺሙ ማለት እዩ። ድሕሪኡ ብክልተ ቦምባ ወይ ከዓ ፈንጂ ናብቲ ገዛ እዮም እትየምሉ ናብቲ ስድራ ቤት። ኣብቲ ስድራ ቤት ዝነበሩ ብምሉኦም ኦልሬዲ ግዳያት ኮይኖም እዮም። ግን በቲ ፈንጂ ዝተወቑ ኣካላት ግን 5 እዮም ዝኾኑ ዘለዉ። ኣቶ ሰለሞን ምስ በዓልቲ ቤቱን 3 ደቁን እዩ ዝኸውን ዘሎ። ካብቶም 3 ደቁ ሓደ ወዲ ተባዕታይ እዩ፣ ክልተ ከዓ ደቂ ኣንስትዮ እየን። እታ ጓል ኣንስተይቲ ጓል 16 ዓመት እያ፣ 9ይ ክፍሊ ተምሃርቲ እያ። ሽዑ ንሽዑ ብዙሕ ግዜ ከወሰደት እያ ሞይታ። ካብኡ 4ኦም ሪፈር ተባሂሎም ንመቐለ ምስ ከዱ እቲ ሓደ ወዲ 12 ዓመት ቆልዓ ከዓ ሞይቱ እዩ ማለት እዩ። ካብ ኣቶ ሰለሞን ምስ በዓልቲ ቤቱ ምስ ጓሉም ከዓ መቐለ ዓይዳ ሪፈራል ሆስፒታል ኣትዮም ሕክምና እንዳተገበረሎም እዩ። ብርግጽ እቲ ውቃዕ ብጣዕሚ ክሪቲካል እዩ። ናይ ኣቶ ሰለሞን ምስ በዓልቲ ገዝኡ ናይ ጓሎም ሓንቲ ጓሎም ይሐይሽ ተነጻጻሪ ቅልል ዝበለ እምበር ናይ ክልቲኦም ከቢድ እዩ። ኣብ ሞትን ሕወይትን ኮይኑ እዩ ሕክምናዊ ሓገዝ ዝግበረሎም ዘሎ። ኣብዚ ብተወሳኺ ግን ብጣዕሚ ከዓ ዓርቢ ዝሕዝን እዚኦም ሰባት ከምዚ ዓይነት መጉዳእቲ በፂሕዎም እንዳሃለወ ወዲ 8 ዓመት ህፃን ከዓ ናይቲ መዋት ምንኣስ ማለት እዩ ዓፊኖም እዮም ሒዞም ከይዶም ማለት እዩ። ዓፊኑ ንበረኻ ሒዞም እንዳኸዱ እንዳሃለዉ ብተለምዶ መሸጢ እንቁላሊሕ ዝበሃል ቦታ ኣሎ፣ ጋርበ ከባቢ ዝበሃል ኣላባጣ ስፔሲፊክ ቦታ እዩ። ኣብኡ ከባቢ እዮም መጨረሻ ኣብ ዝኾነ ገዛ እዚኦም ጓሶት እንዳወቅዕዎ ትረኸቡ ስለ ዝኾኑ ኣብዚ ለቆልዓ ቤተሰብ ኣልሽኩም ሃዎም ተባሂሉ ለይቲ ሰዓት
8 አካባቢ ነቶ ገዛ ሄዎሞም ኸይዶም ማለት እዩ هذا طالع አይናገር አይጋገር በቃ ሲዞ ይሆን ዘሎ ስለዚህ ጋይስ ሎማ አንዝ በልና ያመደብ ዝመስል ነይሩ ሳብ ዝቅጽል ሰላም